дигар фазилати ин моҳи муборак он аст ки фарзи ин моҳ, як фарзеро ки мо дар ин моҳ анҷом медиҳем, ваям болотар аст аз 70 фарзе ки дар моҳҳои дигар анҷом дода мешавад. яъне як фарзи ин болотар аз 70 фарзе ки дар моҳҳои дигар анҷом дода мешавад. дигар фазилати ин моҳ, бародарони хоҳарони азиз, дар ин аст ки خواب روزدار عبادت است و ساعت‌هایی که روزه می‌دارد من حساب کردم بیشتر از 15 ساعت است. این خوابش عبادت است و ساعت‌های روزه‌داریش در پیشگاه الله مهربان تسبیح نویسانده می‌شود. یعنی همچنان است که تو سبحان الله گفتی، تو الحمدلله گفتی، تو لا اله الا الله، چگونه این تسبیح ها گفته می‌شود، تو ثواب می‌گیری. ایرا آدم روزدار در دوام همین 15 ساعت نزد خدا تو را همچون یک آدم ذاکر، یک آدم ذکر کننده، اگر چنده که تو در خوابی یا اگر چنده که تو در دنبال زندگیت میدوی، ولی در نامه اعمال تو همچون ذاکر، همچون ذکر کننده نویسانده می شود.